تشریف گھن آئن۔ سردار محمد اقبال خان پتافی صاحب۔ ماشاءاللہ، پیر سئیں جی۔ اساں انہاں کوں وی خوش آمدید آہدے ہیں۔ عزت مآب محترم جناب سردار محمد اقبال خان پتافی۔ ماشاءاللہ، رنگ لڳے پئن۔ وݙا انتظام ہے۔ یا صوفے تے پلیز حکم ہے سئیں دا، صوفے تے نہ ٻہسو۔ ویٹر، گزارش ہے کہ صوفے ریزرو کر رکھو۔ کیمرہ مین ذرا ݙکھا لے جو۔ اساں انہاں کوں وی خوش آمدید آہدے ہیں۔ امجد گرمانی صاحب کوں اساں خوش آمدید آہدے ہیں۔ ماسٹر مختیار خان پتافی صاحب کوں خوش آمدید آہدے ہیں۔ اسٹیج۔ ماشاءاللہ۔ سردار میاں عزیز خان قریشی صاحب کوں وی welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں، ماشاءاللہ۔ او وی خوشی وچ شریک تھئن۔ سردار میاں عزیز خان قریشی۔ اے ویٹراں کوں گزارش ہے کہ صوفے چھڑوا ݙیوو۔ ویٹر حضرات صوفے چھڑوا ݙیسو۔ صوفے کوں ریزرو رکھیسو۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، بیٹھی خیر ہے۔ سیٹ ہے۔ طبیعت ٹھیک ہے، گھر چلائے۔ پلیز نہ کرو، ݙاڈھی خیر ہووے۔ بھائی جان، وقت میں 2 منٹ مل ڳئے سو یار، اتنا رش پاوݨ دی ضرورت ہے؟ اے ذرا بھرے جی سہی۔ ہاں، صحیح۔ خیر ہووے۔ ٹھیک ہو، خیریت ہے؟ بالکل۔ طبیعت صحت ٹھیک ہے؟ تمام پیر بھائیاں نوں خوش آمدید۔ اسٹیج تے زیادہ رش نہیں کرݨا۔ جنہاں پیر بھائیاں نے مل گھدے۔ حافظ محمد جاوید صاحب کوں اساں خوش آمدید آہدے ہیں۔ حاجی نور محمد وسطی دوسہ، اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ تمام پیر بھائیاں نوں خوش آمدید، ویلکم۔ حاجی نور محمد دوسہ، اساں انہاں کوں وی خوش آمدید آہدے ہیں۔ انتظامیہ حالی اندروں آوݨ ݙیوو، حالی جگہ اندر ہے پئی۔ ہک منٹ ساری ذرا بݨا۔ جی، جی، جی۔ منٹ لا چا۔ ٻہہ ڳیا مجنا ݙے حال۔ کیا وجہ، بکھ تے برا حال ہے کیا؟ اساں عزت مآب محترم جناب ڈاکٹر محمد۔ سنگت خیر ہے، ٹھیک ہو، سیٹ ہو؟ ماشاءاللہ، اے ہے محمد بلال سیوڑا۔ صحیح۔ محمد بلال سیوڑا۔ اے پیر سئیں نال تہاکوں چوکھے سال تھی ڳئے انہاں دے استان تے؟ 20 سال اتے تھئے، خواجہ عبدالحئی سئیں ایں جہان توں رخصت تھئے ہن تے ولا پابند کر ڳئے۔ او آندے ہاسے، ول ویندے ہاسے۔ اچھا۔ او پیر غلام یاسین دے مرید۔ پیر غلام یاسین دے، ماشاءاللہ۔ پڑھدے ہاسے، اتھے رہ ویندے۔ ہوں دے بعد جݙاں دے پیر سئیں ہوݨی ڳئن، رخصت تھئن، تہاکوں آکھے نہیں، اتھائیں رہݨا۔ ہݨ تساں پکے اتھائیں گھر۔ جی، جی۔ السلام علیکم۔ خیر ہے۔ ماشاءاللہ سئیں، انہاں کوں مل تے ساکوں ٻہوں خوشی تھئی ہے۔ اللہ پاک انہاں دی حیاتی رکھے۔ اللہ پاک۔ چرک تک جیندے رہ ونڄن۔ ہائے؟ چرک تک جیندے رہ ونڄن۔ جیندے رہ ونڄن۔ اللہ سلامت رکھے۔ اساں ایہا تھوڑا جیہا انٹرویو گھنݨا میݙی یادگار واسطے، تساں ساݙے نال رہ ویسو، باقی محبت، اللہ خوش رکھائے۔ اچھا بلال، چرک تک جیندا رہویں، اللہ کرے میں پیریں نال ودا۔ پیریں نال ودا رہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تمام پیر بھائیاں دا خوش آمدید۔ تمام پیر بھائیاں دا شکریہ۔ تمام پیر بھائیاں دا خوش آمدید، ویلکم۔ ماشاءاللہ۔ اسٹیج تے زیادہ رش نہیں کرݨا، پلیز۔ پیر بھائیو، اے نہ دے ویسن تک آوے سن، تساں اے ذرا انتظار کر گھنو۔ اسٹیج تے زیادہ رش نہ کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔